بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مخزن تسنیم میں سب کو خوش آمدید۔ آج میں آپ کے سامنے سرائیکی کلام پیش کروں گی، جو کہ ملک گیر مسئلے، لوڈ شیڈنگ اور بجلی چوری کے متعلق ہے، جس کا عنوان ہے واپڈا آلے کجھ ساݙی وی فریاد سݨو۔ بجلی گھن گھن کے مریندے وے، کیڑھا ظلم ساݙے تے کریندے وے۔ بجلی گھن گھن کے مریندے وے، کیڑھا ظلم ساݙے تے کریندے وے۔ جیڑھے سولر سسٹم لوا ٻیٹھن، او ݙینہہ کوں چس تاں چا ٻیٹھن۔ راتاں کوں اوہا محتاجی ہے، بھانویں غازی ہے، بھانویں حاجی ہے۔ راتاں کوں کنڈیاں سٹیندے ہن، تے رڄ رڄ اے سی چلیندے ہن۔ کوئی کنڈیاں کوں پکڑݨ آوے اتھاں، بھلا محنت دا ہے رواج کتھاں۔ چݨگاں تھمبے تے ݙیدھے ہیں، تے منتاں مراداں منیندے ہیں۔ نہ کوئی سݨدا مظلوماں دی دعا، ٹرانسفارمر پھٹݨ دی آندی صدا۔ پسینے تے گرمی کول برا ہے حال، انوں سمݨا پووے مچھراں دے نال۔ کنڈیاں آلیاں کوں پکڑݨ آؤ تساں، ہݨ جیباں بھر بھر نہ چاؤ چساں۔ کنڈیاں آلے چس چاندے ہن، بل ساݙے حصے وچ آندے ہن۔ کجھ غور کرو فریاد تے ہݨ، آخرت کوں کرو کجھ یاد وی ہݨ۔ اگر آپ کو میرا کلام پسند آیا ہو تو اسے لائک کریں اور شیئر کریں اور میرے چینل مخزن تسنیم کو سبسکرائب کریں۔ اللہ حافظ۔